Hello dear followers, hope you're doing fine. Welcome to this new video. Alors اليوم حبيت ندير une فيديو لي بروف اللي راح يترسموا هذا العام. علاش درت هادوكا؟ لانه لازم يوجدوا من بداية السنة. C'est très important باش يوجدوا من بداية السنة. alors راح ندير une فيديو وين نفهمكم كيفاش يجوز لو جور تاع الترسيم، واش لازم تبريباريو، واش لازم يكون عندكم كوم دوكيومون، كيفاش لازم تكونوا مع الانسبكتور، وشنو هما لي كيسيون اللي يقدر يبوزيه لكم الانسبكتور، دونك كيفاش لي زيلاف يفون بريباري لور كاي. دونك هذه كامل نديرها في une فيديو. الحاجة اللي حبيت نقولها لكم، I'm sorry for the bad quality of the phone parce que j'ai pas trouvé un autre moyen pour faire une vidéo, c'est-à-dire que moi le faire بلوجيسيال, j'ai pas eu le temps. Donc هنايا باش نوري لكم en direct le registre تاعي كيفاش il est organisé. Alors اليوم حبيت نوري لكم لو ريجستر كيما قلت، كيفاش جلي اورغانيزي، كيفاش حطيت لي فيش دياولي وش حطيت فيه كامل. دونك هذا لو ريجستر راح توروه للانسبكتور تاعكم مع 2 ولا 3 كاي اللي راح يرفدهم هو من عند التلاميذ، بلس لي دوكيومون تاعكم اللي لازم يكونوا معاكم، ولازم تعرفوا لو كونتوني دو شاك دوكيومون. alors concernant les niveaux, alors généralement les profs كامل عندهم 2 niveaux, première deuxième ولا deuxième troisième ولا deuxième quatrième. l'essentiel راح ترسموا مع une classe تاع un niveau, une classe تاع l'autre niveau. donc اذا كان عندكم مثلا انا ترسمت مع لي première et les troisième, donc première année كانت عندي une seule classe هذيك اللي ترسمت معاها، و troisième année كان عندي كاع لي كلاس دو troisième تاع ليكول. دونك جي با فولو نقولهم من الاول بلا نترسم مع تال كلاس، دونك خليتهم وميزتهم وشفت لا كلاس اللي ساعدتني جي بو لا جيري، واللي قدرت الكراريس تاعهم يكونوا ملاح واللي فيها دو بونز éléments. Ça veut pas dire que les autres classes ما فيهمش de bons éléments, mais juste éviter تقولوا les élèves la classe اللي حترسموا معاها من البداية. je préfère حتى قريب الترسيم باش تخيروا لا كلاس تاعكم. لا كلاس اللي حترسموا معاها لازم من الاول توجدوهم في لي كاي وتوجدوهم في كلش. alors le registre تاع اللي حبيت نوريه لكم فيه لي فيش ديالي، مي ما فيهش غير لي فيش. alors كي تفتحوا لو ريجستر alors راح يصيب الانسبكتور l'emploi du temps تاعكم لازم يكون bien organisé et bien préparé، مكتوب فيه teacher schedule يكون كاشتي par la directrice. ومن بعد yearly plannings لازم الانسبكتور يشوف yearly plannings. alors هنايا كل انسبكتور كيفاش، كاين انسبكتور اللي يحب تكتبوا yearly plannings تاعكم، كاين الانسبكتور اللي يحب تمبريميوه. alors انا j'ai fait les deux. bon pour le cas de notre inspecteur il n'exige pas beaucoup يعني هو il est exigeant في la classe، يعني كيفاش تقدمي الدرس تاعك ماشي في la paperasse، mais كاين des inspecteurs ils sont exigeants في la paperasse، donc لازم توجدوا روحكم très bien. دونك انايا جي بريباري لي بلانينغز تاعي وسقمتهم très بيان كيما راكم تشوفوا. alors توزيع سنوي تاع بروميير و troisième بيسك هذوك هما لي كلاس اللي ترسمت معاهم، ماشي كاع السنوات، غير السنوات اللي ترسموا معاهم. ولازم تتحكموا مليح في اليورلي بلانينغز تاعكم واش فيهم كوم كونتوني باسكو يقدر يسقسيكم عليهم. دونك هذا تاع بروميير اني وهذا تاع troisième اني، وتخليو بلاصه alors ليكم your signature, the signature of the headmaster or the headmistress. وهنا عندكم لا سيناتور تاع الانسبكتور. هنا سي اوبسيونيل، كاين اللي يسينيو كاين اللي ما يسينيوش، سي كوم يل فول. ليسونسيال لازم تبريباريو هاد لي 3 تروك كوم كوا شافوهم في زوج. et j'ai préparé les plannings qui sont imprimés. donc هادوما جبتهم من الانترنت، je me souviens plus واش من البروف اللي دارهم. l'essentiel هادوما ils sont imprimés. ومن بعد واش درت first year lesson plans. دونك قسمت لو ريجستر تاعي première année و troisième année. première année درت لهم لي فيش ديالهم. alors شوفوا كيفاش سي اورغانيزي، il faut que ça soit attirant. donc هنايا pre-sequence je l'ai imprimé. bon خدمتها انا هذا ليسن بلان تاعي خدمته في البيسي وجلي امبريمي. ايفيتيو ترفدوا ليسن بلانز تاع دوطخ بروف ولا تمبريميو ليسن بلانز تاع دوطخ بروف وتكتبوا اسمكم على بلاص. سي فريمون يعني اتس لايك بلاجيا، هذا اسمه بلاجياريزم. دونك لازم يور ليسن بلان، يعني لو كان تجيبوا دي زيدي من دوطخ فيش وتعاودوا تكتبوا يور، يعني لازم يو اد يور تاتش. دونك هنا بير سيكونس كيما قلت جلي امبريمي. par contre les autres fiches كامل je les ai écrits c'est-à-dire manuellement.
سقمتهم بيان كتبتهم. الوغ شرو فيش كارطوني هاديه، فيش كارطوني اللي فيهم لي كارو باش تقدروا تكتبوا فيهم اليز. فوالا دونك اون برينسيپ هذه ليدونتيتي تاع لا فيش كيما موالفه نقول لكم. هنا the level, the sequence, learning objectives, the lesson، ومن بعد target competencies, the domains, the structure and the materials. ومن بعد هنا cross curricular competencies وهنا core values. فوالا دونك لازم لي فيش تاعكم يكونوا اكومبانيي مع لي فلاش كاردز اللي تقدموهم مع لي لوسون. دونك هادو كامل سي لي فيش تاع première année. Voilà donc هادو كامل سي لي فيش تاع première année. ومن بعد غير يكملوا لي فيش تاع première année نروحوا لي فيش تاع troisième année. Voilà donc هنا troisième année toujours le début تاع le séquence يكون فيه good picture. ومن بعد كيف la même chose تاع bon هنايا parfois je n'écris pas donc j'imprime directement le PC تاعي, parfois j'écris donc ça dépend. Alors هنا toujours your flashcards should be present. هذه تاع sequence 2. Voilà donc la même chose. هذه تاني تاع sequence 2 same thing. Voilà voilà هنايا parfois I practice كما قلت لكم في الفيديو تاعي اللي فاتوا. I practice toujours نستعمل الكتاب. دونك هنايا في هاد لا لوسون ما استعملتش الكتاب, دونك استعملت دي فوتو. Voilà for clothing donc jeans, sweater, skirt, gym slip etc. donc درتهم في une enveloppe هكذا وغلقت عليهم وحطيتهم على لوسون. سي براتيك. هنايا لي لوسون تاعي راهم مسقمينه داكور lesson 10 lesson 11 lesson 12 etc. هنا دخلنا لا troisième séquence دائما يكون فيها فلاش كاردز تاعها. فوالا الوغ هادوما فيما يخص لي فيش دونك اشفاو سكيدجول ومن بعد yearly plannings ومن بعد لي فيش ديالي ومن بعد فيغ لا فان نديرو تيدي بلانز. السنوات السابقه كامل كان فيهم تيدي سيشن كيما على بالكم. الوغ تيدي سيشن اللي ما على بالهمش سي اون الوغ باغ اكزومبل لي دوزيام اني عندنا دو سيونس معاهم بار سيمين سادير 2 اور بلس 1 اور هذيك خطره نتوما والسمانه الجايه تشدوهم فرونسي والسمانه اللي ملهيه تشدوهم نتوما والسمانه اللي ملهيه تشدوهم فرونسي دونك نتوما تشدوهم 2 فوا بار سيمين 2 فوا باردون بار موا. دونك هاد في تيدي سيشن جامي ديروا اون لوسون توجور ديروا سيريز اوف اكتيفيتيز remediation etc. دونك هنايا درت لازم يكونوا ماشي اون فيش سادير يكونوا bien présentés series of activities with its objective of course. voilà même remediation même ديروا كلش هنايا. voilà même remediation highlight remediation after an exam ولا after a test ولا after a diagnostic test. ومن بعد vers la fin واش درت tests and exams. فوالا دونك هنايا درت الوغ هنا ترسمت انايا دوزيام تريمستر. دونك هنايا لازم يصيب لي دوفوار اي لي زيكزامان تاع البروميير و دوزيام تريمستر. دون لي زيكزامان ما كانوا مازال مي لي دوفوار كنت درتهم تاع دوزيام تريمستر دونك لازم يصيب كاع هادوما حاضرين. ميم ذا diagnostic test should be present. فوالا تاع كاع لي نيفو اللي عندكم. فوالا دونك هدايا سي جوست هدية سي جوست لورغانيزاسيون تاعي. دونك ابري نتوما vous êtes libre واش حبيتو تزيدوا حاجه ولا حبيتو تزيدوا تسقموه بيان ولا حبيتو تنقصوا حوايج vous êtes vraiment libre. انا j'ai trouvé que c'est bien ou même l'inspecteur il était très très satisfait. donc voilà alors استناوني باش ندير لكم une autre vidéo على les documents اللي لازم يكونوا معاكم في نهار الترسيم. Voilà, donc merci mes chers abonnés. Donc j'espère que c'était utile. Inch'Allah, نتلاقى في une autre vidéo. Prenez soin de vous-même. Au revoir.